مملکت آصف علی زرداری ءُ چینی صدر شی جن پنگ ءِ گند ءُ نند ءَ پد پاک چین مشترکہ اعلامیہ شنگ کنگ بیتگ۔ مشترکہ اعلامیہ ءَ گوشگ بوتگ، چین ءَ پاکستان ءِ مھکمی، دیمروی، وشھالی ءِ سرجم ءَ پلہ مرزی کتگ۔ سی پیک ءَ اپ گریڈ کنان ءَ جوانیں دیمروی راہداری جوڑ کنگ بیت۔ پاکستان ءِ ہاسیں اقتصادی زون ءَ چینی سرمایہ کاری ءِ دلبڈی کنگ بیتگ۔ پاک چین تجارتی سیادی گیش مھکم کنگ ءِ سرا تپاک کنگ بیتگ۔ مشترکہ اعلامیہ ءِ ردا پاکستان ءُ چین ءِ نیام ءَ سائنس، ٹیکنالوجی کمک ءَ دیمروی دیگ ءِ سرا تپاک، دفاعی ءُ سیکورٹی ءِ کمک ءَ ہم گیش کنگ ءِ سرا تپاک کنگ بیتگ، چوشکہ چین ءَ گوشتگ کہ کشمیر ءِ جیڑہ ءِ گیشگیواری اقوام متحدہ ءِ قراردادانی ردا بوگ لوٹیت۔ مشترکہ اعلامیہ ءَ گوشگ بوتگ کہ افغانستان ناشرکار ٹولی ءِ ہلاپ موثر کاروائی بوگ لوٹیت، چوشکہ پاکستان ءُ چین ءَ فلسطین ءِ حق ءِ خودداریت ءِ پلہ مرزی ہم کتگ۔ گڈسرا صدر آصف علی زرداری ءَ صدر شی جن پنگ ءَ پاکستان ءِ تر ءُ تاب ءَ آہگ ءِ دعوت داتگ۔ صدر مملکت آصف علی زرداری ءُ چینی صدر شی جن پنگ ءِ گند ءُ نند ءَ پد پاک چین مشترکہ اعلامیہ شنگ کنگ بیتگ۔ مشترکہ اعلامیہ ءَ گوشگ بوتگ، چین ءَ پاکستان ءِ مھکمی، دیمروی، وشھالی ءِ سرجم ءَ پلہ مرزی کتگ۔ سی پیک ءَ اپ گریڈ کنان ءَ جوانیں دیمروی راہداری جوڑ کنگ بیت۔ پاکستان ءِ ہاسیں اقتصادی زون ءَ چینی سرمایہ کاری ءِ دلبڈی کنگ بیتگ۔ پاک چین تجارتی سیادی گیش مھکم کنگ ءِ سرا تپاک کنگ بیتگ۔ مشترکہ اعلامیہ ءِ ردا پاکستان ءُ چین ءِ نیام ءَ سائنس، ٹیکنالوجی کمک ءَ دیمروی دیگ ءِ سرا تپاک، دفاعی ءُ سیکورٹی ءِ کمک ءَ ہم گیش کنگ ءِ سرا تپاک کنگ بیتگ، چوشکہ چین ءَ گوشتگ کہ کشمیر ءِ جیڑہ ءِ گیشگیواری اقوام متحدہ ءِ قراردادانی ردا بوگ لوٹیت۔ مشترکہ اعلامیہ ءَ گوشگ بوتگ کہ افغانستان ناشرکار ٹولی ءِ ہلاپ موثر کاروائی بوگ لوٹیت، چوشکہ پاکستان ءُ چین ءَ فلسطین ءِ حق ءِ خودداریت ءِ پلہ مرزی ہم کتگ۔ گڈسرا صدر آصف علی زرداری ءَ صدر شی جن پنگ ءَ پاکستان ءِ تر ءُ تاب ءَ آہگ ءِ دعوت داتگ۔